مخدوماں جݙاں وسدی ہئی۔ ساݙا دوست ہئی، جوان ہئی۔ میں جݙاں ہی مجلس پڑھاندا ہم اس علاقے دے اندر، میکوں آہدے ہن، بھائی میکوں بتول دے ݙکھ سݨائے کر۔ بھائی جان، دنیا فانی ہے، اڄ میں پڑھدا ٻیٹھاں، سݨݨ آلا مٹی اچ سم ڳیا ہے۔ اڄ میں اوندی قبر دے سامݨے ٻہہ کے پڑھدا ٻیٹھاں، میں ݙکھ سیدہ دے پڑھین، اکھاں تہاݙیاں وس پئین۔ میں آکھے جݙاں وسدی ہئی، مخدومہ ہئی، معصومہ ہئی۔ چاچا جݙاں محمد دی دھی دے بخت ڈھلین، مظلوم تے مقتولہ تے محرومہ تھیاں، حق میراث ابیہا جݙاں روندی آئی ہئی۔ آہدا پیاں خیرات نہیں، میں حق اپݨا تے دربار توں منگدی پئی آں، میں پیو دے علم دی۔ أجركم من الله، أجركم من الله۔ آئی کون کھڑی ہئی؟ او آئی کھڑی ہئی جیندے واسطے نبیاں دا سردار اٹھی کھڑدا۔ لیکن غربت ایݙی ہے، جݙاں دربار اچ آئی ہے، نوکر ٻیٹھے رہے، سیدہ کھڑی رہی ہے، رو رو کے کھڑی آہدی ہے، خیرات نہیں، میں حق اپݨا تے دربار توں منگدی پئی آں، میں پیو دے علم دی ہیو وارث ہاں، متاں سمجھیں میں بھل ڳئی ہاں۔ ساکوں 1400 سال ہو ڳئے، مٹیاں دے اتے ٻہہ کے روندے ودے آئے، دھیاں بھیݨاں کوں نال رلا کے ودے روندے آئے، ڳلیاں اچ روندے آئے، چوکاں اچ روندے آئے۔ وجہ کیڑھی ہئی؟ بی بی آہدی ہے، ٻہوں دیر تئیں نہیں کھڑ سڳدی، سلطان پیو دی دھی آں، میݙے کوئی نہیں ماݨ۔ جی بابا، میں نوکر ہاں، میں لکھ واری پڑھاں، میں لکھ واری پڑھاں، اللہ تیݙے دھیاں دے پردے سلامت رکھے۔ بی بی آہدی ہے، ٻہوں دیر تئیں نہیں کھڑ سڳدی، او سلطان پیو دی دھی آں، میݙے کوئی نہیں ماݨ، بھراواں دے تئیں خالی ویندی پئی آں۔ آہدی ہئی، بابا، جی بابا، میں نوکر ہاں، میں لکھ واری پڑھاں، ہتھ نہ جوڑ، بتول راضی ہووی۔ بی بی آہدی ہئی، ٻہوں دیر تئیں نہیں کھڑ سڳدی، او سلطان پیو دی دھی آں، میݙے کوئی نہیں ماݨ، بھراواں دے تئیں خالی ویندی پئی آں۔ اتھائیں ہک جملہ مصائب دا آکھی ونڄاں۔ ایران دا ہک عالم ہئی، عراق دا ہک مولانا ہئی، او آہدے، میں اپݨی دھی، اپݨی بیگم دے نال تھوڑی جئی تلخ کلامی ہوئی ہے، تلخ کلامی اتنی ودھی ہے، میں اپݨی بیگم کوں تماچا مارے۔ کجھ دیر گزری ہے، کجھ دیر گزرݨ دے بعد میکوں احساس ہویا ہے، میں غصہ وی نہ کرݨا ہئی، تماچا وی نہ مارݨا ہئی۔ آہدے، میں موقع ݙٹھا ہے، موقع ݙیکھ کے اپݨی بیوی کوں آکھیم، ݙتیمی، میکوں معاف کر ݙے، میں تیکوں تماچا ماریمی۔ اے آہدے میݙی بیوی میݙے کول آئی ہے، روندی وی رہی ہے، رو کے آہدی ہئی، میں تاں تیکوں معاف کر ݙتیمی، لیکن ہک تیݙی منت کریندی ہاں۔ کیڑھی منت کریندی ہے؟ آہدی ہے، اڳاں وت کݙاہیں تلخ کلامی ہووے، غصے ہو ونڄے، ہک میݙی منت یاد رکھیں، ماریں وی سہی تاں میکوں دھیاں دے سامݨے نہ ماریں۔ تیں میکوں اوں ویلے مارے، میݙیاں دھیاں ݙیہدیاں پیاں ہن۔ میں آہداں زہرا، تیݙی اپݨی قسمت، کتھائیں زینب ݙیہدی پئی ہئی، کتھائیں حسین ݙیہدا۔ أجركم من الله، أجركم من الله، محمد دی دھی راضی ہوونے۔ اتھائیں ہک اور جملہ پڑھی ونڄاں۔ آغا حسین انصاریان ایران دے بہت بڑے عالم ہن۔ ایام فاطمیہ دے اندر انہاں مجلس زہرا پڑھی ہئی۔ او آہدن میں مجلس پڑھیے، میں ݙٹھے سارا مجمع اٹھ کے لڳا ڳیا ہے۔ میں ݙٹھیمی ہک جوان ہے جیڑھا مسجد دے ستون دے نال ٻہہ کے ماتم کر کے روندا ٻیٹھا ہے۔ میں اوندے کول ڳیا، میں کہ جوان، تیکوں کیڑھا جملہ ڈھیر روایا سی؟ ݙیکھ کیا آہدے، قبلہ، میں ہݙیاں the doctor ہاں، میں ڄاݨداں جݙاں کسے مریض دیاں پسلیاں ترٹ ونڄن، او ساہ گھندے وی اوکھا ہوندے، اٹھدے ٻہندے وی اوکھا ہوندے۔ زہرا دی ہک نہیں، ساریاں پسلیاں ترٹ ڳئین۔ آہدی ہئی فضہ بھڄ آ، میݙیاں پسلیاں ترٹ ڳئین۔ أما بعد، قال رسول الله صلى الله عليه